ٹھیک۔ گڑا باندا ملاقات۔ ٹھیک ہے؟ خدا حافظ۔ جان، خدا حافظ۔ ہیلو مہناز۔ ہیلو سلیم، چے حال انت؟ من تو وش انت، بلے۔ بلے چے؟ من سوب ءَ کہ تئی ودارا کنگ انت، بلے شمئے کلاس ہلاس بیگ ءِ نام ہم نہ گرگ انت۔ شکر انت کہ ہلاس بوت۔ پرچے؟ خیر تو است؟ جی ہو، خیر است۔ بس انچوش۔ بلے پدا ہم چے گپے کہ تو سوب ءَ منی ودار کنگ ئے؟ بچار نا مہناز، ودار تو ودیانی کنگی کپیت نا۔ جی؟ اش نا۔ تو بلے گپن۔ برو کینٹین چائے ور۔ جی نا، من گسا روگا، منا دیر بوگا۔ تو مہناز، من ترا ڈراپ دیں؟ جی نا، من بس ءَ رئیں، مہربانی۔ خدا حافظ۔ خدا حافظ۔ اوہو، بختاور تو ادا نشتگ ئے، من ترا بورچی خانہ ءَ پٹگ ءَ۔ بزور اے سبزی مبزی ءَ نا۔ خیر ءَ مروچی دیر کرتہ؟ شکر پکاں کہ پہ خیر و سلامتی رستوں، اگہ نہ باندا سر بوتوں۔ پچے ترا کارے کپت یا تئی موٹر سائیکل خراب بوت؟ موٹر سائیکل بیچارگ پرچے خراب بی؟ اصل ءَ گپ ایش انت کہ شتوں سبزی ءِ گرگا، گل محمد جان منا ملت، گوشی بیا کہ منی جنک ءِ سانگ انت۔ برتے منا وتی گسا، پورا 3 کلاک بختاور مجگا را منی وارتگے۔ شاہداد ءَ را اتنوں بازار ءَ شتوں، سبزی اوں گپت و حاضر بوتوں۔ تو آخر گل محمد ءِ گسا پرچے شتے؟ ہو ہو۔ تو دنیاداری ءَ زانے نہ زانے؟ شری ءَ زانی۔ دنیاداری ہست، بلے تو کم ءَ کم اے سودان ءَ مالا دیم بداتنے، انوں تو وہدا بچار۔ اے نارشت کجام وہدا تیار بنت؟ 2 منٹ، یکا 2 منٹ۔ ہاں، اے کجام مسئلہ ہیں؟ 2 منٹ ءَ تیار کنی، ترا وارینی خوب بور۔ جنک آہتہ شہ کالج ءَ نا؟ آتہ، وتی کمرہ انت۔ وتی کمرہ انت؟ ہاں۔ ہاں، نوں بچار، 2 منٹ ءَ نارشت تیار۔ ہاں، من ہم چاریں کہ جنک و پس کجام وہدا نارشت تیار کنن۔ تیار خوران شما، تیار نان من پتا اور شما وارتا۔ ماناز، بچے چے؟ ہر نیمگا کتاب، اے کتاب ادا، آ کتاب اودا، اے کتاب۔ کالجا ہم کتاب، لوگا ہم کتاب۔ آخر مئے خیالا نہ کنے زانا؟ پرچے نہ بابا؟ ایش انت کتابا بند کرتوں۔ نون بگوش۔ باز جوان۔ اصل گپ ایش انت کہ تئی ماس سک زار انت۔ من شہ بازار کمکے دیر کرت، نوں انچو زار انت کہ گوشی شما ہر دوک پہ من نارشت تیار کنت۔ او بابا، ایشی تہا پکر ءِ چے گپ انت؟ برون نون تیار کناں۔ برون؟ برون بابا۔ تو ساری ابو۔ آ گوشی کہ نارشت مسئلہ ہے، ہچ مسئلہ نہیں۔ مہناز، شما بس ءَ انکس خوار بیت۔ منی گس ہم شمئے گس ءِ نیمگ ءَ انت۔ برو من ترا بریں۔ جی نا، من شمارا تکلیف دیگ نہ لوٹیں۔ ایشی تہا تکلیف ءِ چے گپے؟ من نہ لوٹیں کہ تو بس ءَ خوار بیئے۔ نہ، نہ، چے خوار بئیں؟ 10 منٹے راہ انت، ہچ فرق نہ کپیت۔ مہناز، منا گوں تو یک ہبرے کنگی انت۔ جی، بگوشت۔ ادا نا، من ترا ہبر ءَ تسلی ءَ گوشگ لوٹیں۔ جی نا، گوں من انکس وہد نیست۔ آخر تو جہانزیب ءَ گوں روئے نندئے، منی واسطہ گوں تو وقت نیست؟ سلیم، گوں ہوش ءَ ہبر کن، نہ تو جوان نہ بیت۔ نہ تو، نہ تو، تو چے کرت کنے؟ من ایر کرت کنی۔ شازیہ گوھار، بیا منند، تو ہم سبارگ بکن۔ انا، من بابا گوں سبارگ کنین۔ شما بکنیت کہ شمارا دیر بوگا انت۔ شکریں گوھار، تو مئے انکس ہیالداری کنے۔ نہ تو نہ زانی مئے حال چے بوتیں۔ جوان، من نوں تئی ہیالداری ءَ نہ کنی؟ نہ بابا، مسخرہ کرتون۔ تو چی ہزار بوگا ئے؟ لالا، تو نشارے تب ءَ خراب کرتے۔ چی؟ تئی نشارے تب ہم خراب بیت؟ من نوں چارینے۔ دیستے وتی نشارے تب ءَ؟ انوں خراب و انوں پدا کندگا انت۔ شانس، تئی براسے نام کئے ات؟ جہانزیب۔ آئی امتحان ہلاس بوتن نا؟ آروسے تیاری کدی نہ بیت؟ ترا چی انت، تو وتی گوھار ءِ رندا کپتگ ئے؟ منی مطلب انت کہ امتحان ءَ رند آروس بیت۔ تو تیاری مئے کنگ ءَ ئے نا؟ ترا ہچ وڑا پگر کنگ ءِ ضرورت نہ انت۔ من بزانی منی کار۔ جوان، جوان۔ زگن، چاہ بورت روان، دیر بوتا۔ مانس، خیر انت مروچی کلاس نیاتے؟ منی تب شر نیست۔ بل تو چیا انکس ملور ملور؟ ملور؟ انا، من ملور تو نہ۔ بچار مانس، تو چیزے چیر دیگ ئے۔ تو بل اے ہبرا۔ بچار، ترا منی مہر سوگند۔ جہانزیب، من ترا چے بگوشیں؟ سلیم منا ہر روز تنگ کنت۔ پہ آئی وجہ من سک پریشان آں۔ پچے؟ چے گوشت ترا؟ مرچی یک غلطیں ہبرے کرت۔ پدا تو آئی ءَ ہچ نہ گوشت؟ من آرا جوانیں سبقے داتیں۔ اگاں غیرت مندے بوت تو گڑا کدی ہم منی دیما نہ ات۔ خیر، من ہم آئی ءَ را انچو سبقے دئیں کہ آ یات بکنت۔ نہ، نہ جہانزیب، تو آرا ہچ ہم نہ گوشئے۔ تو بل۔ گندی نا آئی ءَ را من۔ السلام علیکم اماں۔ وعلیکم السلام، منی جنک آتئے؟ آ اماں۔ نون چوکاں برا دستانا شود بیا، من پتہ نان کاری۔ اماں، منی دست تو صاف انت، تو برو نان بیار۔ اماں، چی گپے؟ مرچی تو انکا سور سور چے چارگ ئے؟ مانس جان، منی جنک، تئی باروا پکرا۔ پرچے اماں؟ منا چے بوتا؟ خدا مکن کہ ترا چیزے بہ بی، ہچ نہ بوتا؟ تو گڑا؟ اے جنک ہم عجب بنت۔ ماس ءُ پس آوانا وانیننت، رودیننت، مزن کننت ءُ پدا یک نہ یک روچا وتی گسا رونت ءُ ماس پسانا تہنا یلہ کننت۔ او اماں، اے مرچی ترا چونیں پکرے گپتا؟ من ہمدا بئیں، شمارا کدی ہم تہنا یلہ نہ دئیں۔ نہ منی جنک، آخر روچے نہ روچے ترا ہم وتی گسا روگی انت۔ ہر ماس پسے واہگ ہمیش انت کہ آ وتی زہگے وشیا پہ وتی چماں بگندیت۔ اماں، تنیگا آ وہد دور ایں۔ مروچی زلیخا اتگ ات۔ آئی بچک وانندگ انت ءُ نوکری کنگا انت۔ گڑا؟ پہ سانگ بندی آتگ ات؟ اما تنیگا من وانگ ءَ آں۔ نا منی جنک، چوشیں گپے نہ۔ ساری ءَ سانگ بندی بی، تانکہ تئی وانگ سرجم نہ بوتا، آروس نہ لوٹنت۔ اما مگہ تو آوانا زبان داتگ ئے؟ نہ، نہ، ما آوانا گوشتا کہ ما سلاہ کنیں، رندا شمارا حال دئیں۔ تو چے گوشئے؟ اما من چے گوشت کنیں؟ شما ہرچی کہ کنیت، جوان کنیت۔ بلے اما آروس جندے یک فیصلہ ئے۔ شما ہرچی کہ کنیت، پہ چار و بچارا بکنیت۔ تو چے گوشگ لوٹئے؟ اما بگند، منی مستر شما انت۔ شما ہرچی کہ کنیت، منا منظور انت۔ بلے اما، من ہم وتی دل ءِ حالا را شمارا دئیگ لوٹین۔ ہاں، ہاں، بگوش، چے گوشگ لوٹئے؟ اما گپ ایش انت کہ منی یک کلاس فیلوے است، جہانزیب۔ منی مطلب اے۔ اچھا، من آئرا گوشت، لیکن آ نہ منیت۔ کجا ہے، کئے گندگ نہ بی، کئے یار تئی اے؟ جانو۔ جانو، کجا تھے؟ اچھا، کسا ہے؟ یار، جو کمال ہے، قسم خدا، باز شریں مردم۔ ہے نا؟ اگر تو عربی سال بات۔ مرچی، مرچی تو منا بے ست کو۔ منی نام ہم سلیم انت۔ من ہم ترا، من ہم ترا گندین، جہانزیب، من ہم ترا گندین۔ گوار، تو جہانزیب ءِ باروا چیزے معلومداری کرتہ یا نہ؟ جی ہو گوار، آ جوانیں مردمے نہ۔ چے مطلب؟ گوار، جہانزیب ءِ سانگ پیش بوتہ۔ وانگ ءَ رند آئی آروس ہم تیار انت۔ اے چنت؟ گوار، من راست گوشگ ءَ آں۔ آئی گوار ءِ آروس گوں نوروز ءَ بوتہ۔ او نوروز ءِ گوار ءِ سانگ گوں جہانزیب ءَ بوتہ۔ بزور گوار۔ شر بو گوار کہ تو مارا حال دات۔ گوار، منی فرض ات۔ من شمارا گوشتن، دیما شمے وتی رضا۔ ہو گوار۔ نون منا موکل ئے؟ جان۔ جان گوار، بہ خدا سپارتگ۔ اللہ نگہبان۔ مہناز، او مہناز۔ نہ، مگرے منی جنک، دلا مزن کن۔ اماں، چے؟ او، شری۔ شری، گڑا ما کائیں۔ وشی، مہربانی۔ تو؟ پرچے؟ چے حیران بوتے؟ کمال انت۔ اے وہدا اگاں ما ہدا ءَ چہ دگہ ہم چیزے بلوٹتیں، تو آ ہم رستگ ات۔ اے وہدا ما تئی باروا پگر کنگا اتوں۔ منی باروا؟ بلکیں تو اے گپ اشکتگ، اگاں نیت صاف بہ بی، گڑا ہرچ مشکل آسان بیت۔ بلے گپ چے انت؟ منا بگوش۔ چہ گسا جہانزیب ءِ فون آتا کہ مروچی مارا و شمارا نانا روگی انت۔ واہ، کجام وشی ءَ؟ اے تو ہمود زانگ بیت۔ گڑا تیاری کناں۔ من انچوشم باز گژنگ اوں۔ نان تیار انت، من رئی کاری۔ نہ، نہ، دعوت ءَ چیا روگاں؟ زاگ کجا انت؟ زاگ آ کمرہ ءَ انت۔ ہاں، برو۔ مہناز؟ اے سلیم اچ تو پہل لوٹگا ات۔ اچ من ہم پہل لوٹتا۔ من ءَ پہل کن۔ اے آئندہ کدی ہم چوش نہ کنت۔ تو مہناز، منا پہل کن۔ آئندہ چوش نہ بیت۔ من ترا چے پہل کنیں؟ مرچی تو گوں من اے وڑ کرتہ، باندا گوں دگرا کنئے۔ تئی وڑیں لڑوکیں بچکانی چے سما انت؟ انو منا زیات شرمندہ مکن۔ منا احساس بوت، آئندہ چوش نہ بیت۔ ہو مہناز، نون پہل کن بیچارہ۔ پرواہ نیست۔ مہربانی۔ تئی ہم باز باز مہربانی جانزیب۔ مہناز؟ ترا چے بو یکدم؟ کجا روگ ئے؟ گوں من بیکاریں وہد نیست۔ تو چے گوشگ ئے؟ من راست گوشگ آں۔ بیکاریں وہد تئی کرا است کہ مہلوک ءَ بیوقوف جوڑ کن ئے۔ مہناز، من سرپد نہ بوگ آں تو چے گوشگ ئے، چے گوشگ لوٹ ئے؟ بلے من ترا شری ءَ سرپد بوتن۔ جوان بوت، جوان بوت کہ منا ساری ءَ خبر لگیت۔ منا تئی درائیں اصلیت خبر انت۔ مدام گوں ہوش ہبر بکن۔ آخر، آخر کئے ترا اے حق ءَ داتا کہ تو یک جنک ءَ گوں انکس مسخرہ بکن، آرا رد بدے؟ من ترا ہچ رد نہ داتگ۔ اے رد نہ انت کہ تئی سانگ بوتگ؟ اے رد نہ انت کہ تئی امتحان ءَ رندا آروس انت؟ اے راست انت، مہناز۔ تو گڑا منا چیا رد داتئے؟ منی رضا نیست۔ من آروس کنگ نہ لوٹیں۔ من گوں تو۔ منی نام ءَ ہم مہ گرئے۔ منی گوں تو ہچ وڑیں تعلقے نیست۔ نا۔ نا مہناز، نا۔ اے تعلقات تو ختم کرتہ۔ بلے من نا۔ بلے من اے تعلق ءَ ختم کنگ ءَ اوں، پرچا کہ من وت یک جنکے اوں ءُ من دومی جنک ءِ حق ءَ جت نہ کنیں۔ من ترا مہر کرتا۔ او اے مہر، اے مہر کدی ہلاس نہ بیت۔ اے منی قول انت۔ ہو۔ مہناز ءَ بگوش آ ہم بیت، سبارگ بکنت۔ آ رندا کنت۔ رندا کنت، پرچا؟ آئی تب کمے نہ خراب انت۔ زی آئی تب جوان ات و مروچی آئی تب خراب بو۔ تو ملور مہ بئے، شر بیت۔ بدے کموکے چاہ۔ منا گوں تو گپے کنگی انت۔ بگوش۔ اے پہ مہناز ءِ سانگبندی ءِ لوٹگ ءَ چنکس مردم آتاں، بلے تو نا کرت۔ مطلب ایش انت کہ ہر چونیں مردمے بیت من ہان بکن۔ شریں مردمے آت من ضرور ہان کنیں۔ آ شریں مردم کئیت کدین؟ من باز پکراں۔ زینب، من تئی و تئی جنک ماہناز ءِ پریشانی و ملوری ءَ شر سرپد اوں۔ جنک ءِ آزاتی ءِ مطلب اے نہ انت کہ آ دو جماعت بوانیت و وتی زند ءِ فیصلہاں وت کنان بکنت۔ من آئی کجام ضد ءَ را پورا نہ کرتہ؟ آئی وانگ ءِ گوشت ما آئرا اشت۔ ما آئی زند ءِ ہر گپ ءَ را اہمیت داتہ۔ بلے مروچی آ دپ ءَ وت گوشیت کہ من پلان بچک ءَ پسند کنی و گوں آئی آروس کنگ لوٹی۔ ہنگہ ما بسگیں اے گپانا۔ او ماناز، ماناز ءِ مروچی ءَ چہ کالج ءَ روگ بند ایں۔ زینب، شری ءَ منی گپاں وتی گوش ءَ بدار۔ تو چیزے بکن، من سک ترسگ آں۔ الما، الما چیزے نہ چیزے کنی۔ آ تئی دور سیادے ات، کئے نام بو آئی؟ آ کہ دو سئے وار پہ مہناز ءِ سانگ بندی ءَ اتنت تو ناکو۔ ہاں۔ چے نام ات؟ ہاشم خان۔ ہاں، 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 ہاشم خان۔ آ باریں چونیں مردم انت؟ باز جوان، باز خانوادگی مردم۔ اگاں منی گپا منئے، تو چوکاں پراوان ءَ کلہ دیم بدئے، بگوش کہ اماں را آوانی سانگ بندی منظور۔ شریں صلاحے تو منا دات۔ من مروچی پراہاں کلاہ کنی کہ اے سانگ بندی مارا قبول انت۔ آروس ءِ تیاری ءَ بکن انت۔ جی زاہد جان، حال دے چون آتے؟ ہاشم خان، گپ اش انت کہ تو چیزے روچ ساریا خدا بخش ءِ جنک لوٹگا وتی مردم دیم داتگ۔ ہو۔ آہاں ہا کرتا۔ ہاں؟ ہا کرتا؟ لالا، ترا مبارک بیت۔ شمارا مبارک بیت۔ خالو، ترا مبارک بیت۔ اکو، ترا مبارک بات بیت۔ خیر مبارک، خیر مبارک۔ آہاں اے ہم گوشت کہ سیر ءِ تیاری ءَ کن۔ تو اشرا چے کنے، ہاں؟ منا بگوش۔ انو سیر ءِ درائیں کارانا منا کنگی انت۔ ہاں، بگوش، چے گوشتہ؟ بچی، تو نو اشکتہ کہ ظاہر جان چے گوشت؟ لالا، اے راست گوشیت، انو درائیں کاران اکو ءَ کنت۔ ہاو، پمیشی ءَ من گوشگا اوں نا، انو مئے نیمگا ہم ہمے کلوہ ببر کہ ما زوتاں زوت وتی براسا سالونک کناں کاراں۔ مئے گپان گوش دار۔ نی من موکل ہے؟ نہ ظاہر جان، من نان بور پدا براں۔ واجہ شمئے باز باز مہربانی۔ اوہو براس، ایشی تہ مہربانی چہ گپے؟ اے تئی وتی گس انت۔ نہ برا، دگہ روچے کائیں شمئے نان وریں۔ نی من اجازت۔ چلو ظاہر جان، ہر چون کہ تئی صلاح۔ اللہ ءِ امان۔ باز باز مہربانی تئی۔ جوان، مہربانی۔ سلام کنے درستیں۔ خالو، لالا ءِ سیر ءَ شما بملے، وش ملے۔ لالا ءِ سیر ءَ شما بملے، وش ملے۔ وش ملے، وش ملے۔ خالو، انو برو، سیر ءِ تیاری ءَ بکن۔ ماناز، نان بور۔ ترا گوشگا اوں۔ نان بور۔ انا، منی دل نہ انت۔ ماناز، چیزے نہ چیزے بور، ہر چنکا کہ تئی دل کئیت۔ اما، من ترا گوشتوں کہ منی دل نہ انت۔ منا دگہ تنگ مکن۔ ماناز، آخر تو پچے اے وڑ کنگا ئے؟ چے پکر کنگا ئے؟ ہچ نہ، بس انچو۔ تو چیزے نہ چیزے چیر دئیگا ئے۔ آخر من تئی ماس اوں، منا بگوش۔ اما، من چے پکر کنی؟ ہو چے کرت کنی؟ تو بگوش چے گوشگ لوٹئے؟ اما، من چے گوشت کنی؟ جنکا کئے سوج کنت، کئے چیزے بگوشیت؟ بس، انوں دگہ ہچ گوشگ ءِ ضرورت نیست۔ ایش انت، تئی نان ایر انت، گوشنگ بوت ءَ بور۔ درائیں شر انت۔ بلے۔ بلے چے؟ بلے ہچ نہ۔ تو گڑا تو زہر چیا بوت ئے؟ من گوں تو گپا نہ کنیں۔ اوہو۔ آخر بگوش نا۔ تو زہر چی ءَ بوتئے؟ گوشت نہ کہ گوں تو گپ نہ کنیں۔ اوے۔ اوہو۔ اے چے بوگاں بھئی؟ لالا، نزانی نی خالدہ چے بوتا؟ چو یکدم ملور بوتا۔ ملور بو؟ پچ خالدہ؟ چے گپے؟ لالا، من شمارا نہ گوشیں۔ اگر ما زندگ بوتیں، گڑا۔ اکرم۔ جی لالا۔ لالا، ترا خبر انت، مرچی اکو بازار شت، ہر چیز آرت، بلے پہ من یک چیزے ہم نیارت۔ اچھا، تو اے گپ انت، ہاں؟ پچی اکرم؟ لالا، کل اچ ساری من کہ است نا، اے خالدہ ءَ ترا چیز گپتگ۔ Very good. منا شتہ ہمے دومی ضرورت۔ اے چون بوت کنت کہ اکرم بازار ءَ برو پہ تو چیز میاریت۔ نوں وش ئے؟ اکو، تو منا ساری پرچے نہ گوشت؟ او بابا، ساری ءَ من ترا نشاری چیزاں نشان دیگ اتوں۔ جو با، شما وتی کاراں بکنیں۔ ہاں، راستی اے حال دے کہ عزیز و سیاران حال داتا یا نا؟ ہو لالا، درست آناں گوشتگوں۔ تو بالکل بے غم بے۔ او زالبولانا؟ لالا، زالبول، اے تو خالدہ ءِ کار ات۔ تئی گوشگ ءِ ہچ ضرورت نہ انت۔ من درستاں گوشت۔ وتی ڈپارٹمنٹ ءِ کاراں شری ءَ۔ جی، بالکل۔ جو مشوتی کار۔ جان۔ ہاں، نوں بگوش، نوں وش ئے نا؟ آن، وش۔ وش بئے۔ بابل ءِ سیریں شما بہ ملے۔ وش ملے۔ اردل ءِ سیریں شما بہ ملے۔ وش ملے۔ شما بہ ملے ما ندر بیاں، بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں، بہ ملے ما شنک بیاں۔ چون سلیم؟ اے چون بوت؟ سنگت، ہر چیزے کہ بوگی ات، بوت شت۔ انوں چے بوت کنت؟ نہ۔ اگہ منی زند برباد بوتا، من ہم کسے گسا پہ آباد بیگا نیلیں۔ تو گنوک بوتگ ئے جانزیب۔ بے عقلی ءِ گپ انت کہ تو کنگ ءَ گش۔ اگہ تو عزت دار ئے تو آ ہم عزت دار ئے۔ پرچے وتارا آئرا بدنام کنگ لوٹ ئے، ہاں؟ ہرچے کہ بہ بیت، من آئی ءَ را شہ دل ءَ کشت نہ کنیں۔ بچار جانزیب، اگہ ترا گوں آئی کس مہر است، تو ہچ وڑیں غلطی مکنے کہ آئی ءَ چہ آئی بے عزتی بہ بیت۔ ہاں، منی پرواہ نہ کرت، من ہم آئی پرواہ نہ کنیں۔ سنگت، مہر ءِ نام قربانی انت۔ ایوکا من وتارا پہ مہرا ندر بکنیں؟ پرچے؟ نہ۔ منی مہر دیستا۔ نوں آ منی دشمنیاں بچارت۔ تو گنوک بوتگ ئے جانزیب۔ باید کہ مردم چوشیں گپ مکنت۔ اے وڑا تئی و یک جاہلے ءِ نیاما ہچ فرق نہ بیت۔ جانزیب، تو وتی پنت و نصیحت ءَ وتی کرا ایر بکن۔ نوں من بزانیں و منی کار۔ جانزیب، انوں دیما بچار کہ من چون کنیں۔ اے ابراہیم باز دیر کرت۔ ہو، واقعی باز دیر کت۔ بوت کن جاگہ پستہ۔ چونیں مردمے ابراہیم؟ شمارا آئی سرا باور تو است نا؟ آ باز جوانیں مردمے، مارا رد دات نہ کنت۔ مرچی باندا کسے سرا باور تو نہ انت۔ آ تو ولدا ہم نوکیں مردمے۔ واجہ تو پکر مکن، اگہ چوشیں مردم درات گڑا کجا روت؟ ہلو؟ کئے؟ ہاشم خان؟ ہاں، چے حال احوال انت؟ خیریت؟ چے بو؟ خیر ہے؟ چی؟ مرچی یات نہ کنے؟ خیر، من ہمے دون۔ بلے خیر تو است نا؟ چونیں مہمان انت یار؟ چی؟ وشی ءِ برے؟ بگوش بارے۔ جوان، ہرچو کہ تئی رضا۔ ٹھیک، دیم بدے اکرم جان۔ جوان، خدا حافظ، خدا حافظ۔ ہاں، ہاشم خان ءِ فون ات؟ ہو۔ چے گوشتی؟ نزانین، باز وش ات۔ گوشگ ءَ ات کہ مرچی دفتر ءَ آت نہ کنین، گسا مہمان پیداک انت۔ آ انت، ابراہیم صاحب آت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا ابراہیم جان۔ چے حال انت بلند خان؟ چے حال احوال انت؟ خیر، ٹھیک ٹھاک۔ جوان بوت تو آت۔ ہما تئی ودار ءَ نندوک اتاں۔ منی ودار ءَ؟ گڑا تو من باز وش نصیب اوں کہ کس منی ودار ہم کنت۔ ابراہیم جان، جوانیں مردمانی ہر کس قدرا کنت۔ جوان، تو قدردانیں مردمانی قدرا شہ وتی جانا زیات کنے؟ اے تو منی ہم اصولے۔ ہما انوں تئی توصیفا کنگا اتت کہ تو آتئے۔ مہربانی واجہ۔ کجا انت ہاشم خان؟ آ مرچی آت نہ کنت، کمے گسا مصروفے۔ گڑا من تو وتی کاروبار باروا گپ ہبر کناں؟ جو، برو دومی کمرہ۔ برو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا اکرم جان۔ چے حال احوال؟ چے حال؟ ٹھیک ٹھاک۔ چے حال اکرم؟ خیریت؟ چے حال؟ بیا بنند۔ ما یک منٹ۔ کائیں۔ بیا۔ بیا، بیا۔ چے حال شما؟ چے حال اکرم جان؟ خیریت؟ یعقوب، تو جوڑ ئے؟ شکر اللہ احسان۔ ہاں، ہما کار بارہ ترا گوشتگ اتوں۔ چون بو؟ بس انشاءاللہ سئے چار روچ لگیت۔ جوان۔ بلے اے کار ءِ ہاتر کوشست بکن، ہاں؟ تو بے غم بئے۔ ہاں، جاوید، تو برو چائے مائے بندوبست بکن۔ صحیح۔ سر، چونیں چائے بی؟ منی خیال ءَ سوز چائے بہ بی تو ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، من نوں تیارش کنیں۔ مہربانی۔ زوت کن، ہاں؟ جی بھائی۔ جہانزیب، جی۔ تو تنے وھدی آگے؟ ہاں بابا۔ پرچی تئی واب پرتہ شتہ؟ ہچ نہ بابا، منی ہیالا مرچی روچ ءَ باز واب کپتگ اوں، پمیشی ءَ۔ پمیشی ءَ گوشن کہ واب پہ وہد بہ بیت شرتر انت۔ ہو بابا، ہمے واب ءِ سبب ءَ باز وھد ءَ مردم ءَ چنکس زیان رسیت۔ اے گپ ءَ زانئے و پدا ہم اے ٹیم ءَ آگہ ئے۔ گوشنت کہ روچ پہ کارا انت و شپ پہ واب ءَ۔ بلے بابا، نون شپاں واب ءُ آرام نیست۔ پرچی؟ بس انچو بابا۔ ہاں۔ نوں باز بے وقت ایں۔ بس کہ سہب ءَ ترا ہم کار است، منا ہم دوئینانا کار است۔ بس چراگ ءَ کش۔ مہناز، تو منی نہ بوت ئے، ہاں؟ من ترا پہ دگرے ہم نیلیں۔ نہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بچ، تو اے وہدا؟ ناکو، گوں سلیم ءَ یک ضروری کارے است، پمیشی ءَ۔ اے وہدا چونیں کارے؟ جی، من شمارا گوشت یک ضروری کارے است۔ شما سلیم ءَ توار بکن۔ شر، تو بنند، من توار کنیں۔ ابا سلیم، او سلیم، پاد آ۔ جہانزیب ءَ توار انت ترا۔ چی؟ جہانزیب، اے وقت خیر انت ابا؟ منا چے خبر؟ برو جست کن۔ جہانزیب، تو اے وقت خیر تو است؟ سلیم، بچار، تو منی سنگت ئے۔ اے وہدا پمیشی ءَ من تئی کرا اتکوں۔ بلے ہبر چی انت؟ خیر تو است؟ منا تئی کمک ءِ ضرورت انت۔ کمک؟ چونیں کمک؟ سلیم، من مہناز ءَ، من مہناز ءَ پہ دگہ کسے لوگ بانک بیگ ءَ نئیلیں۔ تو گنوک بوتگ ئے جہانزیب۔ من ترا پیش ہم گوشتگ انت کہ آئی آروس بوتگ۔ انوں آئی نام ءِ گرگ ہم شر نہ انت۔ نہ، اے بوت نہ کنت۔ اے بوت نہ سلیم۔ بچار، بچار جہانزیب۔ من ترا نوں ہم گوشیں، تو ہر چیزے کنگ ءَ ئے، رد کنگ ءَ ئے۔ اگاں تو عزت دارے تو آ ہم عزت دارے۔ پرچے وتارا آئرا بدنام کنگ لوٹے، ہاں؟ ہرچی کہ بہ بیت، ہرچی کہ بہ بیت، من آرا نئیلیں۔ تو وتی بگوش۔ تو منی کمک ءَ کائے یا نہ؟ اناں۔ پہ ردیں کارا من تئی دوست نہ بیں۔ ٹھیک، ٹھیک۔ منا کسی ضرورت نیست منا۔ بچار، جہانزیب، بچار۔ آخر تو منی گپا پرچے سر بس! بس۔ تئی پنت نصیحت نہ۔ ہچ ضرورت نیست منا تئی پنت و نصیحت ءِ۔ روگا اوں من۔ جہانزیب!